намози имсолаи иди фитр дар масҷиди марказии шаҳри душанбе пойтахти кишвар бо амри маъруф ва суханони табрикии Сайд Мукаррам Абдулқодирзода раиси шӯрои уламои маркази исломии Тоҷикистон баргузор гашт. Абдулқодирзода дар суханронӣ бештар дар мавриди неъмати ваҳдат ва амният барои мардуми кишвар суҳбат кард ва аз намозгузорон даъват кард ки нагузоранд ягон қувваи бадхоҳ ба амнияту осоиштагии кишвар халал ворид кунад. раиси шӯрои уламо гуфт, дар рӯзи иди фитр мусулмононро зарур аст ки кинаву кудратро аз синаҳо дур карда аз якдигар узр бипурсанд. шумораи намозгузорон дар масҷиди марказии шаҳри душанбе ин бор ба фарқ аз солҳои пешин камтар ба назар мерасид. бисёриҳо баъд аз намоз ба ҷое мешитофтанд ва баъзе мегуфтанд ки ба онҳо дастур доданд ки имрӯз ба ҷои кор ҳозир шаванд, ҳарчанд ҳукумати Тоҷикистон иди рамазонро расман барои мардум рӯзи ғайрикорӣ ва таътил эълон кардааст. سمع الله لمن حمده الله أكبر. ضمناً با وجود آن که قبل از عید فطر رهبریت شورای علمای تاجیکستان خواستار تنظیم عیدگردک کودکان و طفلان در این روز عید شده بود، اما عیدگردک کودکان مثل سالهای قبلی در شهر جریان داشت. شورای علمای مرکز اسلامی تاجیکستان با مراجعت به مردم گفت که تهیه دسترخوان با دبدبه و عیدگردک یا گشتگذار کودکان در روز عید فطر درست نیست. امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان هم از مردم خواست که روز عید به اسرافکاری راه ندهند و از آراستن دسترخوان‌های با دبدبه خودداری کنند. در ضمن طی یک ماه اخیر در رابطه با سهم قانونی تنظیم جشن و عنعنه‌ها از طریق شبکه‌های دولتی تاجیکستان برنامه‌ها و نظرپرسی میکروفون آزاد برگزار کرده می‌شود. طی تقریبا 2 هفته اخیر ساکنان نظر خود را به تجلیل عیدهای مسلمانی ابراز می‌دارند. در اکثر موارد ساکنان خلاف خراجات برزیاد در روز تجلیل عیدهای مسلمانی و حتی عیدگردک کودکان صحبت می‌کنند. برخی پیشنهاد هم کرده است که در رابطه با این سنت جشنگیری عیدهای مسلمانی در قانون تنظیم جشن و عنعنه تغییرات وارد کرده و محدودیت‌ها جاری شود.